منچر جھیل ءَ کٹ جنگ ءُ ترک ءِ سبب ءَ سدا کجگ زیر آپ ایں۔ دومی نیمگ ءَ آپ ءِ سطح کم بوگ ءَ نہ ایں۔ یک رندے پدا منچر جھیل ءِ آپ ءِ سطح 122.8 آر ایل بوتگ۔ منچر جھیل ءِ آپ کشگ ءُ سندھ ءِ کور ءَ دیم دیگ ءَ ابید آپ ءِ سطح کم نہ بوتگ۔ زالبولیں جج زیبا چوہدری ءَ بیہار دیگ ءِ کیس ءَ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ عمران خان ءِ ادارکی ضمانت داں 20 ستمبر ءَ معطل داشتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءِ جج راجہ جواد عباس ءَ کیس گوش داشتگ۔ پاکستان تحریک انصاف ءِ سروک ءُ پیسرگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ دزیں نواز شریف ءُ ناشرکاریں الطاف حسین ءَ گوں من ہمدپ مہ کن۔ اے گپ آئی ءَ اسلام آباد ءِ ناشرکاری گرودار ءِ آمید گس ءَ پیشی ءِ وہد ءَ یک احوالکاری ءِ جست ءِ پسے ءَ داتگ۔ احوالکاری ءَ جست کتگ کہ پیسرا الطاف حسین، پدا نواز شریف ءُ نوں تئی مائنس ون ءِ فارمولا کدی چلیت؟ پیسرگیں مزن وزیر ءُ نون لیگ ءِ سینئر راہشون شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ گوستگیں 4 سالانی ردیں پالیسیانی دیمپانی پیسرگیں سرکار ءِ بے پرواہی ایوک ءَ 4 ماہ ءَ ہلاس بوت نہ کناں۔ لین، تیل ءِ نہادانی گیش کنگ ءَ مفتاح اسماعیل ءِ ہچ کردار نیست۔ ملکی معیشت ءِ گہتر کنگ ءِ واستہ I am F یک بنیادے۔ ڈیرہ اسماعیل خان ءَ یک لوگے ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا سئے زالبول بیران بوتگ، یک چکے ٹپی بوتگ۔ ٹپی بوتگینانی تہا مات، جنک ءُ نشار ہوار اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ برن سینٹر نہ بوگ ءِ سبب ءَ ٹپی علاج ءِ واستہ ملتان ءَ برگ بوتگ۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ ملک ءِ گیشتری نیم آپ ءَ ایں، ہار ءِ سبب ءَ ارباں ڈالر ءِ انفراسٹرکچر تباہ بوتگ۔ سندھ ءَ درستاں گیش تباہی بوتگ، ریلوے ٹریک آپ ءَ ایں، ریلوے ءِ چار ءُ ٹپاس کنگ ءِ واستہ زوت سندھ ءَ رواں۔ نصیر آباد ءَ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوستگ، بلے ہار آماچ انگتک جنجالانی آماچ۔ ہور ءُ ہار ءِ سبب ءَ اسرمند ڈن ءِ سرا کپتگ ءُ سرکار ءُ انتظامی نیمگ ءَ آہاں ہچ وڑیں کمک رسگ ءَ نہ اِنت۔ قلات ءِ دمگ مغل زئی ءِ ہار ءَ چہ اسرمندیں مردمانی جیڑہ کم نہ بوتگ۔ اسرمندیں مردم ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چاراں۔ مغل زئی ءَ 26 اگست ءِ ہور ءُ ہار ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ مہلوک ءِ لوگ آپ ءَ برتگ، سدانی حساب ءَ اسرمند کمک ءِ راہ چار۔ مستونگ ءَ ہستیں ہور ءُ ہار ءَ پد آرت ءِ تنگی ودی بوتگ۔ 100 سیر آرت ءِ گونی 12,000 کلدار ءَ گیش بہا بوگ ءَ اِنت۔ مہلوک پیسرا تکانسر ءُ پریشانی ءِ آماچ اَنت۔ ہستیں ہور ءُ ہار ءَ گران نہادی گیش ودینتگ۔ پنجگور ءِ یونین کونسل بالگتر ءِ دمگ کلکور باز پدمنتگ اِنت۔ کلکور چہ درست ءَ بنکی آسراتی ءَ زبہار اِنت۔ کلکور ءَ یک کشت ءُ کشاری دمگے، مہلوک ءِ کار ءُ کسب گوں کشت ءُ کشار ءَ بندوک اِنت۔ بلے ہستیں ہور ءُ ہار ءَ آہانی کشار تباہ کتگ ءُ چنڈیں نانے ءِ محتاج اَنت۔ سانگڑ ءَ ہورانی سبب ءَ بازیں دمگاں آپ انگت ءَ کشتاتگ۔ سانگڑ شہر ءِ دمگ ماڈل ٹاؤن ءَ گوستگیں 20 روچ ءَ ہور ءِ آپ ءِ جم بوگ ءَ ہمک گور ءَ بدبو تالان اِنت۔ چرشی ءَ مکس کم باز بوتگ۔ سیون شریف ءَ منچر جھیل ءَ مزنیں کساسے ءَ تباہی آورتگ۔ سیون شریف ءِ نو یونین کونسل منچر جھیل ءِ آپ ءِ سبب ءَ سرجم ءَ زیر آپ بوتگ۔ منچر جھیل ءِ آپ انگت ءَ کم نہ بوتگ۔ بان، سعید آباد، سٹہ، جوئی تحصیل ءُ دادو ءِ ہار ءِ ہترہ گیش بوتگ۔ شہداد کوٹ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ رائس ملز ءِ بندش ءِ سبب ءَ پوریاگر بے روزگار بوتگاں۔ شہر ءِ تہا 110 رائس ملز ءِ 50,000 ءِ نزیک ءَ ملازم درپدر اَنت۔ آہانی زند عذابانی آماچ اِنت۔ کندکوٹ ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بخشو خان بنگوار ہم اثرمند۔ 80 درسد ءَ گیش لوگاں تاوان رستگ۔ ضلع انتظامیہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ مہلوک ءِ مزنیں کچے ڈن ءِ سرا کپتگ ءُ سرکار ءِ نیمگ ءَ کمک ءِ راہ چار اَنت۔ جیکب آباد ءِ دمگ گورشانی موڑ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دو برات کشگ بوتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگاں۔ ویل ءَ پد لاش اژدری کاروائی ءَ پد اسپتال ءَ برگ بوتگ۔ کشگ بوتگیں مردمانی پجار گلشیر ءُ دلشیر ءِ نام ءَ بوتگ۔ دادو شہر ءِ کش ءُ گوراں ہار ءِ ہترہ گیش بوتگ۔ شہر ءِ اولی چک پہل ءِ پرشگ ءَ پد شہر ءِ رکینگ ءِ واستہ پلان بی ءِ سرا کار بندات بوتگ۔ پلان بی ءِ درچ ءَ بائی پاس روڈ ءِ سرا بند ءِ پشت ءِ جوڑ کنگ ءِ کار برجاہ انت۔